السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله സ്ഥിരം ചൊല്ലി വരാറുള്ള സ്വലാത്ത് മജ്‌ലിസിലേക്ക് ഏവർക്കും സ്വാഗതം. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأنبياء وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع صحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياث والأولياء والشهداء من لدن آدم النبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز، وإلى حضرة أم أستاذ قدس الله سره العزيز، وإلى حضرة بصوت تنقل قدس الله سره العزيز، وإلى حضرة سيد يوسف الجيلاني وإلى تور تنقل بابا قدس الله سره العزيز، وإلى حضرة بحر العلوم وكي أستاذ قدس الله سره العزيز، وإلى حضرة سيم ولي الله مدبولي قدس الله سره العزيز، وإلى حضرة سيد علوي منفرمي قدس الله سره العزيز، وإلى حضرة عاشق الرسول كندور أستاذ قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, മുഅ്മിനാത്തുകളെ, സഹോദര സഹോദരിമാരെ, നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ടവർക്ക് വേണ്ടി ഒരു ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് ഹദിയ ചെയ്യാം. മാതാപിതാക്കൾ, മരണപ്പെട്ടവർ, ഭാര്യ, മക്കൾ, ഉസ്താദുമാര്, നിവാസികൾ, ബന്ധുമിത്രാദികൾ, നാം സ്നേഹിക്കുന്നവരിൽ നിന്ന്, നമ്മെ സ്നേഹിക്കുന്നവരിൽ നിന്ന്, അങ്ങനെ തുടങ്ങി നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ട് നമ്മുടെ മനസ്സിൽ പങ്കെടുക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ, അവരിൽ നിന്നും നമ്മളിൽ നിന്നൊക്കെ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട് എല്ലാവർക്കും വേണ്ടി ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് ഹദിയ ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ മുഴുവൻ ആളുടെയും ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അവരെയും നമ്മൾക്ക് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള 500 സ്വലാത്തിലേക്ക് ഇൻഷാ അല്ലാഹ് പ്രവേശിക്കുകയാണ്. എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും മുഅ്മിനാത്തുകളും സഹോദര സഹോദരിമാർ അവരുടെ വിഷമങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ ഒക്കെ എല്ലാം മനസ്സിൽ കരുതി സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, മുത്തുനബിയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട്, ബദരീങ്ങളൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് നമുക്ക് നീങ്ങി കിട്ടാൻ വേണ്ടി എല്ലാവിധ ആഫത്തുകൾ, മുസീബത്ത്, ഇടങ്ങേറുകൾ, ഹലാലായ മുറാദുകൾ ഹാസിലായി കിട്ടാൻ, സർവ്വ വിഷമങ്ങൾ തീർന്നു കിട്ടാൻ ഒക്കെ മനസ്സിൽ കരുതി ആത്മാർത്ഥമായിട്ട് അവരവരുടെ ഉദ്ദേശങ്ങൾ, നല്ല ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ കരുതി ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്ത് ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ദുആക്ക് ഇജാബത്തുള്ള മജ്ലിസുകളുടെ കൂട്ടത്തിൽ നമ്മുടെ ഈ മജ്ലിസും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. സൗണ്ടൊക്കെ ഓക്കെ എന്ന് വിചാരിക്കുന്നു. ചിലപ്പോൾ കൂടുതൽ കുറവൊന്നുമില്ലല്ലോ.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا على آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل
على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അൽഹംദുലില്ലാ. അല്ലാഹുവിൻ്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് ഈ ദിവസത്തിൽ 200 സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അൽഹംദുലില്ലാ. അല്ലാഹു നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ എല്ലാ ഹലാലായ മുറാദുകൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹസനാക്കി തരുമാറാകട്ടെ. ഒരു സഹോദരൻ മുഹമ്മദ് സഹോദരൻ, അദ്ദേഹത്തിന്റെ ഉമ്മാക്ക് സുഖമില്ല, അസുഖങ്ങളൊക്കെ മാറിക്കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് അല്ലാഹു സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു ആ ഉമ്മയുടെയും ഞങ്ങളൊക്കെ ജീവിച്ചിരിക്കുന്ന മാതാപിതാക്കളൊക്കെ അസുഖങ്ങൾക്ക് നീ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണം റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, മുത്തുനബിയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് എല്ലാവിധ ശാരീരികവും മാനസികവുമായ പ്രയാസങ്ങളൊക്കെ നീ റാഹത്തും സന്തോഷവും നൽകണം റഹ്മാനെ. പൂർണ്ണ ആരോഗ്യം നീ നൽകണം റഹ്മാനെ. മരണം വരെ ഞങ്ങൾക്കും പ്രിയപ്പെട്ടവർക്കൊക്കെ നിസ്കരിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് ഒക്കെ ഞങ്ങൾക്ക് നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ഈ ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനെ. അഞ്ഞപ്പിത്തമാണ് പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ വേണ്ടിയിട്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പ്രിയപ്പെട്ട മക്കളുടെയും നമ്മുടെയൊക്കെ മക്കളുടെ രോഗങ്ങൾക്ക് പരിപൂർണ്ണ ശിഫ നൽകട്ടെ. അല്ലാഹുവേ, എത്രയും പെട്ടെന്ന് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണം റഹ്മാനെ. എല്ലാവിധ രോഗങ്ങളെ തൊട്ട്, മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ടൊക്കെ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട് എല്ലാവരെയും നീ കാക്കണം റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് 300ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കാൻ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുക്കുന്ന, സഹകരിക്കുന്ന, ലൈക്ക് ചെയ്യുന്ന, ഷെയർ ചെയ്യുന്ന, മറ്റുള്ളവർക്ക് പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്ന എല്ലാവർക്കും, പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്ത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇരു ലോകത്തും വിജയം നൽകുമാറാകട്ടെ. എല്ലാവരുടെ ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും സർവ്വ മേഖലകളിലും കച്ചവടത്തിലും ബിസിനസ്സിലും സമ്പത്തും ആരോഗ്യത്തിലും ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈറ ബറക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ഈ മജ്ലിസിൽ വന്നിരിക്കുന്ന എല്ലാവർക്കും അല്ലാഹ് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു പ്രാവശ്യമെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഹിദായത്ത് നൽകണം റഹ്മാനെ. എല്ലാ ഫിത്നകളെ തൊട്ട് നീ കാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ട് അതൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇതുകൊണ്ട് സഹകരിക്കുന്നവർ, സപ്പോർട്ട് ചെയ്യുന്നവർ, ലൈക്ക് ചെയ്യുന്നവരൊക്കെ അല്ലാഹുവേ എല്ലാവിധ ബലാ, ആഫത്ത്, മുസീബത്ത്, ഇടങ്ങേറുകളെ തൊട്ട് വലിയ കാവൽ നൽകണം റഹ്മാനെ. നിന്റെ പരിപൂർണമായ കാവൽ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ നൽകണം റഹ്മാനെ. ഇൻഷാ അല്ലാഹ് 300ാമത്തെ സ്വലാത്തിന് പോവാൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم
صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ 300 സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഈ മജ്ലിസിൽ വന്നിരിക്കുന്ന ഒരുപാട് സഹോദരന്മാര് സഹോദരിമാര് നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ, നീ ഏറ്റെടുക്കണ റഹ്മാനെ. പ്രശ്നങ്ങൾക്ക് നീ പരിഹാരം നൽകണ റഹ്മാനെ, മനസ്സമാധാനം നൽകണ റഹ്മാനെ. ഈ മജ്ലിസുമായി സഹകരിക്കുന്നവരിലേക്ക് ചെയ്യുന്നവര്, ഷെയർ ചെയ്യുന്നവര്, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകുന്നവര്, അതുപോലെ ആത്മാർത്ഥമായി മജ്ലിസിനെ സ്നേഹിച്ചിരിക്കുന്നവര്, ഹബീബിനെ സ്വപ്നം കാണാൻ ആഗ്രഹിച്ചവര്, വിഷമങ്ങൾ മാറിക്കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട്, പ്രയാസങ്ങൾ തീർന്നു കിട്ടാൻ വേണ്ടി, ജോലി സംബന്ധമായത് ശാരീരികമായ അസ്വസ്ഥതകളൊക്കെ മാറിക്കിട്ടാൻ വേണ്ടി നല്ല മനസ്സോടെ ഇരിക്കുന്ന സഹോദര സഹോദരിമാർ നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. എല്ലാ വിഷമങ്ങളും നീ തീർത്തു കൊടുക്കണ റഹ്മാനെ. മരണപ്പെട്ടു പോയ ഉമ്മാക്ക് വേണ്ടി ഉപ്പാക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചവരുണ്ടവരുടെ ഖബറിലേക്ക് ഇതിന്റെ മിസ്ലി സവാബിനെ എത്തിക്കണ റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് ഇതിന്റെ മിസ്ലി സവാബിനെ എത്തിക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഓപ്പറേഷൻ പറഞ്ഞ ആളുകളുണ്ട്, ഉമ്മാക്ക് സുഖമില്ലാതെ പ്രയാസം പറഞ്ഞവരും അല്ലാഹുവേ എല്ലാം റാഹത്തിലാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. രോഗശമനം നൽകണ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മജ്ലിസ് ദുആ ചെയ്യുമ്പോൾ റബ്ബേ ഉത്തരമുള്ള മജ്ലിസാണല്ലോ റഹ്മാനെ, നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. മുത്തുനബിയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട്, സ്വഹാബുൽ ബദരീങ്ങളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട്, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സറിയുന്ന റബ്ബേ, മനസ്സിലുള്ള എല്ലാ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. എല്ലാ വിഷമങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും എല്ലാം നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണ റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് 400ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് കടക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പങ്കെടുക്കുന്ന എല്ലാ മുഅ്മിനീങ്ങൾക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു നൽകുമാറാകട്ടെ. അല്ലാഹുവിന്റെ അനുഗ്രഹം, അല്ലാഹുവിന്റെ റഹ്മത്ത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു എല്ലാവർക്കും. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله. 400 സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അല്ലാഹു നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യട്ടെ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മദീനത്ത് സിയാറത്ത് ചെയ്യാൻ നമുക്കെല്ലാവർക്കും തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. അതിനുള്ള എല്ലാ വഴികളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എളുപ്പമാക്കി തരുമാറാകട്ടെ. ആരോഗ്യം, ആഫിയത്തും സമ്പത്തും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അതിനുള്ള വഴികളൊക്കെ എളുപ്പമാക്കി തരുമാറാകട്ടെ. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു വട്ടമെങ്കിലും മദീനയിലെത്താൻ, പരിശുദ്ധമായ ഈ മക്കത്തുൽ മുകറമയിൽ വന്ന് ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ, മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ നമുക്കെല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. അതിനുള്ള ആരോഗ്യം, സമ്പത്തും സമയവും ഒക്കെ അതിനുള്ള സാഹചര്യങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എളുപ്പമാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് 100 സ്വലാത്തുകൾ ബാക്കിയുണ്ട്. അത് കഴിഞ്ഞിട്ട് നമ്മൾ ഇന്ന് മരണപ്പെട്ടു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ടവർക്ക് വേണ്ടിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 100 തഹ്ലീൽ ചൊല്ലി ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പങ്കെടുക്കുന്ന എല്ലാവർക്കും ഖൈർ ബറക്കത്ത് എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ്. എല്ലാവരും ചൊല്ലാൻ ആഗ്രഹിക്കുന്ന, മരണപ്പെട്ടു പോയ ആൾക്ക് വേണ്ടി തഹ്ലീലൊക്കെ ആഗ്രഹിക്കുന്ന ആളുകൾ, അതുപോലെ ചൊല്ലിപ്പിക്കാൻ ആഗ്രഹിക്കുന്ന ആളുകൾ ഇൻഷാ അല്ലാഹ് ഷെയർ ചെയ്യുക. താല്പര്യമുള്ളവർ വന്നോട്ടെ. നമ്മൾ നന്മ ചെയ്യാം. വരുന്നവർ വരും ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകൾക്കും, ഷെയർ ചെയ്യുന്നവരും സപ്പോർട്ട് ചെയ്യുന്നവരും മറ്റുള്ളവർക്ക് പ്രോത്സാഹനം നൽകുന്നവരും അതിന് ആരോഗ്യം, സമയം, സമ്പത്തൊക്കെ ചിലവഴിക്കുന്ന എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈർ ബറക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യട്ടെ. എല്ലാവരുടെ ജോലിയിലും സമ്പത്തിലും സമയങ്ങളിലും കച്ചവടത്തിലും ബിസിനസ്സിലും സർവ്വ മേഖലകളിലും അല്ലാഹ് നീ ഖൈർ ബറക്കത്ത് നീ ഏറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. ഈ ഒരുമിച്ച് കൂടിയത് നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل
صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അൽഹംദുലില്ലാഹ് 500 സ്വലാത്ത് നമ്മൾ ഈ ദിവസം നമുക്ക് തന്ന ആയുസ്, നമ്മളൊപ്പമുള്ള പല ആളുകളും ഇന്ന് നമ്മുടെ കൂടെ ഇല്ല. പല ആളുകളും കഴിഞ്ഞ ദിവസങ്ങളിലൊക്കെ മരണപ്പെട്ടു പോയി. നമുക്ക് ഇന്ന് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആയുസ് തന്നു, ആരോഗ്യം തന്നു, സമയം തന്നു, സമ്പത്ത് തന്നു, ഒക്കെ തന്നു. ഒക്കെ വെച്ച് നമ്മൾ 500 സ്വലാത്ത് എന്ന് ചൊല്ലി തീർത്തു. അൽഹംദുലില്ലാഹ്. ചൊല്ലിയവരൊക്കെ ഒന്ന് അൽഹംദുലില്ലാഹ് പറയും. നമ്മൾ തഹ്ലീൽ 100 പ്രാവശ്യം, ഒരു ഏകദേശം എണ്ണം കിട്ടണ്ടേ. അൽഹംദുലില്ലാഹ്.
രണ്ടാൾക്കാർ. ഇൻഷാ അല്ലാഹ്. അപ്പോൾ നമ്മളിൽ നിന്ന് വിട പറഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട ഒരുപാട് ആളുകളുണ്ട്. ഉപ്പ മരണപ്പെട്ടവരുണ്ട്, ഉമ്മ മരണപ്പെട്ടവർ, ഭാര്യ, മക്കൾ, ഭർത്താവ്, അമ്മോഷൻ, അമ്മായിമ്മ, മരുമക്കൾ, കുട്ടികൾ, അങ്ങനെ ഒരുപാട് ആളുകളൊക്കെ നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ട്. അവർക്കും ഒക്കെ വേണ്ടിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ജീവിച്ചിരിക്കുന്ന നമ്മൾ അവർക്ക് വേണ്ടി ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 100 തഹ്ലീൽ ചൊല്ലി ഹദിയ ചെയ്യും. അതിനുശേഷം ദുആയിലേക്ക് പ്രവേശിക്കാം ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളും, ഒരുപാട് ആളുകൾ പങ്കെടുക്കുന്നുണ്ട്, വന്നു പോകുന്നവരുണ്ട്. ആരൊക്കെ മജ്‌ലിസ് പിന്നെ നല്ല ഉദ്ദേശത്തോടെ വന്ന് ഇവിടെ സഹകരിക്കുന്ന ആളുകൾ, അതുപോലെ ലൈക്ക് ചെയ്യുന്നവർ, ഷെയർ ചെയ്യുന്നവർ, മറ്റുള്ളവർക്ക് സമ്മാനങ്ങൾ നൽകുന്നത്, അവർക്കുമായി ബന്ധപ്പെട്ട് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുള്ളതൊക്കെ നമുക്ക് കൂടി ഹദിയ ചെയ്യാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പ്രവർത്തനങ്ങളൊക്കെ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ജല്ലി ബിഖൗലി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് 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 ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്
لا إله إلا الله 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 അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മിൽ നിന്നും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. നാം ചൊല്ലിയ തഹ്ലീലുകളും മറ്റ് അദ്കാറുകളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായി നമ്മളിൽ നിന്ന് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് നാം ഉദ്ദേശിച്ച ആരെല്ലാം ഉണ്ട് അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ചെറിയ ദുആ ചെയ്ത് നമുക്ക് മജ്ലിസ് അവസാനിപ്പിക്കാം. അല്ലാഹു നമ്മെ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك
اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما حللناه. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا مصطفى محمد صلى الله عليه وسلم. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم اجعل هادينا اللهم ارزقنا حج بيتك الحرم وزيارة روضة حبيبك سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم إنا نسألك علما نافعا وعملا مقبولا ورزقا حلالا طيبا واسعا وخلقا حسنا وإيمانا كاملا ولسانا ذاكرا وعمرا في طاعتك مرات وشفاء من كل داء. اللهم وفقنا للتعلم والتعليم علما ينفعنا لديك واهدنا إلى صراطك المستقيم. اللهم اجعل آخر كلامنا عند الموت قول لا إله إلا الله. توفنا مسلمين والحقنا بالصالحين. اللهم لما تحب مع الصحبة العافية. الله رسولك حب إلينا من أنفسنا وأموالنا وأولادنا وأهلينا ومن الماء والبرد يا الله. اللهم أرواح آبائنا وأمهاتنا ومشائخنا وأساتذتنا وإخواننا وأخواتنا وجدنا وجداتنا وعمنا وعماتنا وخالنا وخالاتنا وأنباط أقاربنا خاصة وأنباط المسلمين عامة إنك على كل شيء قدير. اللهم اجعلنا وإياهم من أهل الجنة ولا تجعلنا ولا إياهم من أهل النار. اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنة ولا تجعل قبورنا وقبورهم حفرة من حفرة النيران. اللهم اجمع بيننا وبينهم في دار جناتك النعيم مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات وقاضي الحاجات. أرحمنا يا لاج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله. ഞങ്ങൾ ഇത്രയും സമയം ചൊല്ലിയ തഹ്ലീലുകളും ഖുർആനുകളും സ്വലാത്തുകളും അല്ലാഹ് ഞങ്ങളിൽ നിന്ന് നീ ഖബൂലാക്കണേ
റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. ചൊല്ലിയതിലോ പറഞ്ഞതിലോ കേട്ടതിലോ എന്തെങ്കിലും അക്ഷരപ്പിഴവുകളോ അദബുകേടുകളോ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹ് എല്ലാം നീ വിട്ടു പുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലി സവാബിനെ മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക്, അംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അതുപോലെ ഞങ്ങളെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്നവര്, ശബ്ദം ശ്രവിക്കുന്നവര്, അതിനു വേണ്ടി ശാരീരികമായി മാനസികമായി സഹകരിക്കുന്നവര്, നല്ല മനസ്സോടെ വന്നിരിക്കുന്നവര്, ലൈക്ക് ചെയ്യുന്നവരും ഷെയർ ചെയ്യുന്നവരും ഇൽമിന്റെ വഴിയിലേക്ക് ക്ഷണിക്കുന്നവരും അതിനു വേണ്ടി പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നവരും ഞങ്ങളുമായൊക്കെ ബന്ധപ്പെട്ട് ആരെല്ലാം മൺമറഞ്ഞു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹ് ഇതിന്റെ മിസ്ലി സവാബിനെ നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇതിന്റെയൊക്കെ മിസ്ലി സവാബിനെ നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ റഹ്മാനെ. ഖബർ നീ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ സർവ്വ പാപങ്ങളും നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ആ മണ്ണറ നീ മണിയറയാക്കണേ റഹ്മാനെ. ആ ഇരുട്ടിൽ നിന്ന് നീ വെളിച്ചമേകണേ റഹ്മാനെ. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും അവിടെ ഖബറിൽ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലി ഹദിയ ചെയ്തതിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, അതിന്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ റഹ്മാനെ. അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ മുത്തുനബിയോടൊപ്പം റബ്ബേ സ്വർഗത്തിൽ വെച്ച് ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ റഹ്മാനെ. സ്വർഗത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അവസാനം ഈ ലോകത്തോട് വിട പറയുന്ന സമയം ഒരു വെള്ളിയാഴ്ച രാവിലോ പകലിലോ അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ മരണം പോലെ നിങ്ങളെ മരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെ ഒരുമിച്ച് കൂടി നിന്നു വേണ്ടി ചെലവഴിച്ച സമയവും ആരോഗ്യം സമ്പത്തുമെല്ലാം അല്ലാഹുവിന്റെ ഒരു കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. കാഫിറായി ചത്തുപോകുന്നതിനെ തൊട്ട് ഞങ്ങളൊക്കെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ. നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കള് പലവരും രോഗികളാണ്, ശരീരവേദനകളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരാണ്, നിന്ന് നിസ്കരിക്കാൻ പോലും കഴിയാതെ പ്രയാസപ്പെടുന്ന മാതാപിതാക്കളുണ്ട്. പടച്ചവനെ ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾക്ക് റബ്ബേ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. രോഗശമനം നൽകണേ റഹ്മാനെ. പ്രഷറും പ്രമേഹവും കൊളസ്ട്രോളൊക്കെ നീ നോർമൽ ആക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. മരണം വരെ നിന്ന് നിസ്കരിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണേ റഹ്മാനെ. രോഗശമനം നൽകണേ റഹ്മാനെ. ഓപ്പറേഷൻ പറഞ്ഞവര്, ഹോസ്പിറ്റലിൽ കഴിയുന്നവരൊക്കെ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് പറഞ്ഞവരുണ്ട്. ഉമ്മ ഹോസ്പിറ്റലാണെന്ന് അറിയിച്ചവരുണ്ട്, ഓപ്പറേഷൻ ഉള്ളവർ അറിയിച്ചവരുണ്ട്. അല്ലാഹ് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ എല്ലാം റാഹത്തിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. വിഷമങ്ങൾ നീ തീർത്തു കൊടുക്കണേ റഹ്മാനെ. രോഗശമനം നൽകണേ റഹ്മാനെ. മക്കൾക്ക് സുഖമില്ലെന്ന് പറഞ്ഞുകൊണ്ട് ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത സഹോദരന്മാര്, സഹോദരിമാര്, അല്ലാഹ് രോഗശമനം നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട ആരൊക്കെയുണ്ടോ റബ്ബേ ഈ മജ്‌ലിസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് സർവ്വ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. രോഗമുള്ളവർക്ക് നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ.
ക്യാൻസർ ബാധിച്ചവരുണ്ടല്ലാ നീ വേദനകൾക്ക് നീ ശമനം നൽകണേ റഹ്മാനെ. സഹിക്കുന്ന വേദനകൾക്ക് പകരം റബ്ബേ നീ സ്വർഗം നൽകണേ റഹ്മാനെ. പാപങ്ങളൊക്കെ നീ വിട്ടു പുറത്ത് മാഫാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. പടച്ചവനെ ഞങ്ങൾ ഈ ഒരുമിച്ച് കൂടി സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളെല്ലാവരുടെയും മുഴുവൻ ദോഷങ്ങളും നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. നീ ഞങ്ങൾക്ക് പുറത്തു തന്നില്ലെങ്കിൽ റബ്ബേ നിന്റെ കഠിനമായ നരകത്തിന്റെ വിറക് കൊള്ളികളായി പോവും റബ്ബേ. നീ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാ നീ വിട്ടു പുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അറിഞ്ഞും അറിയാതെയും ഒരുപാട് രഹസ്യമായിട്ട് പരസ്യമായിട്ട് ചെറുതും വലുതുമായിട്ട് നിരവധി ഒട്ടനവധി തെറ്റുകൾ ചെയ്തു പോയവരാണ്. അല്ലാ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് തഹ്ലീലിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാ എല്ലാം നീ വിട്ടു പുറത്തു മാഫാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ഈമാനിന്റെ വെളിച്ചം നീ ഞങ്ങൾക്ക് നൽകണേ റഹ്മാനെ. ഖുർആനിന്റെ വെളിച്ചം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ശർറിൽ നിന്ന് നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. മറ്റുള്ളവരുടെ കണ്ണേറിൽ നിന്ന് ഞങ്ങൾക്ക് നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. സിഹ്റിനെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. നാവേറിനെ തൊട്ട് ഞങ്ങളൊക്കെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. ഒരുപാട് നന്മകൾ ചെയ്യാനുള്ള ആരോഗ്യവും ആഫിയത്തും സമ്പത്തും എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നിന്റെ ഇഷ്ടത്തിലായി ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തും ദീർഘായുസ്സും നീ നൽകണേ റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാല ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ ഒരാളുടെ മുന്നിലും കൈനീട്ടാതെ അഭിമാനം പണയം വെക്കാതെ നിന്റെ പൊരുത്തത്തിലായി കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ നൽകണേ റഹ്മാനെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളെയും നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ. നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. ചതിയിൽ ഞങ്ങളെ പെടുത്തല്ലേ റഹ്മാനെ. ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്ന് നീ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അസൂയാലുക്കളുടെ അസൂയകളിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. സിഹ്റേറ്റവർക്ക് നീ ബാത്തിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. കണ്ണേറ് നീ ബാത്തിലാക്കണേ റഹ്മാനെ. നാവേറ് നീ ബാത്തിലാക്കണേ റഹ്മാനെ. പൈശാചികമായ എല്ലാ ശർറുകളും നീ ബാത്തിലാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എല്ലാവിധ ആഫത്ത് മുസീബത്ത് അടങ്ങേറുകൾ മുസീബത്ത് അടങ്ങേറുകളെ തൊട്ട് ഞങ്ങൾക്ക് വലിയ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. ഒരുമിച്ച് കൂടി ചൊല്ലിയതിന് കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. ഇരു ലോകം നീ വിജയിപ്പിച്ചു തരണേ റഹ്മാനെ. പെട്ടെന്നുള്ള മരണത്തെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് സഹോദരന്മാര് സഹോദരിമാര് പ്രവാസ ലോകത്തടക്കമുള്ളവരുണ്ട്. അല്ലാ കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഖൈറിന്റെ വഴികൾ ഹലാലായ മാർഗങ്ങൾ നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. ജോലിയില്ലാതെ പ്രയാസപ്പെട്ട് റൂമിൽ ഇരിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാ ഖൈറായ ജോലി നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾക്കുള്ള ജോലിയില് മക്കളില് സമ്പത്തില് എല്ലാ മേഖലകളും റബ്ബേ നീ ഖൈറ് ബറക്കത്ത് നീ ഏറ്റിത്തരണേ റഹ്മാനെ. നിന്റെ തിരുറഹ്മത്തിൻ തിരുനോട്ടം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ആര് ഞങ്ങളെ കൈവടിഞ്ഞാലും റബ്ബാകുന്ന നീ ഞങ്ങളെ കൈവടിയല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ശാരീരികമായ അസ്വസ്ഥതകൾ അനുഭവിക്കുന്നവരല്ലാ ഈ സമാധാനം നൽകണേ റഹ്മാനെ. ക്ഷമ നൽകണേ റഹ്മാനെ. നീ ക്ഷമ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മാനസികമായ പ്രയാസം അനുഭവിക്കുന്നവരെ, ടെൻഷൻ കാരണം കൊണ്ട് ഉറക്കമില്ലാത്തവര്, പ്രയാസം അനുഭവിക്കുന്നവര്, ശാരീരികമായ വേദനകൾ കൊണ്ട് ഡിസ്കിന് പ്രോബ്ലം ഉള്ളവര്, കാൽമുട്ട് വേദന, തലവേദന, അങ്ങനെ ശാരീരികമായ സ്വസ്ഥകൾ അനുഭവിക്കുന്നവരെ പടച്ചവനെ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. മനസ്സമാധാനം നൽകണേ റഹ്മാനെ. ഇസ്സത്ത് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. ഉള്ളതിൽ നല്ല ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ടെൻഷനുകൾ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഇരു ലോകവും നീ വിജയിപ്പിച്ച് തരണേ റഹ്മാനെ. ഈമാൻ നഷ്ടപ്പെട്ടു പോകുന്ന സർവ്വ പ്രവർത്തനങ്ങളെ തൊട്ട് നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ വാക്കുകളെ തൊട്ട് പ്രവർത്തികളെ തൊട്ടൊക്കെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. കിബിറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി തരണേ റഹ്മാനെ. ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി തരണേ റഹ്മാനെ.
അല്ലാഹുവേ ആഖിറം നീ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ദുനിയാവിൽ ഇനി ബാക്കിയുള്ള കാലം സന്തോഷത്തോടെ നിന്റെ ഇഷ്ടത്തിൽ ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. കടമുള്ളവരുണ്ടല്ലാ, കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഹൈറിന്റെ വഴികൾ നീ എളുപ്പമാക്കണേ അല്ലാ. ഈ ലോകത്ത് നിന്ന് വിട പറയുന്ന സമയം അല്ലാ, ഒരു ബാധ്യതയുമില്ലാതെ റാഹത്തുള്ള മരണം നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. അല്ലാഹുമ്മ റബ്ബന ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബന്നാർ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. ആമീൻ برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضله صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകൾക്കും ഗസ്റ്റിലിരുന്നവർ, സഹകരിച്ചവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയവർ, ലൈക്ക് ചെയ്ത് സപ്പോർട്ട് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ഒരു വട്ടമെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാനും മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ ആഖിബത്ത് തൗഫീഖ് നമുക്ക് എല്ലാവർക്കും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ചെയ്തുകൊണ്ട് അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.